کماش ادا نشتہ وا۔ کئے ایں باریں؟ حالے گری مردم۔ ناکو تو دلجان ءِ پت نہ ئے، دلجان ءِ؟ بلے من چو، من دلجان ءِ پتاں۔ گڑا تو ادا نشتگ ئے گرم ءِ سرا؟ منا دلجان ءَ چتگ ءُ آورتا۔ ہاں۔ ہمدا اے کتا۔ یا۔ گوشی تو ہمدا بنند۔ ہاؤ۔ من نی گو لگی کائیں، ہما سوب بگیر تنگا تا گار انگا نیتکا۔ یا۔ اے وا سراسر اے وڑا غلطیں میارگی وڑا ترا کاری۔ نادینی ادا و بازارا جل یک کرا مچکدگا و نو اے پچے ساہے گوں ساعتے بعد الی تو کجا روے؟ آؤ من چو۔ دلجان ءَ ہچ میار نے۔ میار من چو درا منی وتیگی ہیں۔ اللہ خیر بکن۔ آؤ، چیا کہ ما انچو جنے گو سانگمندانی عقلا کپتاں۔ ما وتی پیتا آورتا ہمے جنگلا دور داگو۔ اللہ۔ نو منی چکا ہوں منا ہمے وڑا دور داتا گو جنگلا یل داتا شتا دور داتگے منا ہمدا۔ نو ہمے ڈولا ما نشتگا نو یکی کے بارے۔ چے چے وقتی مارا باگون لوگا مارا۔ اے کنی بینی وجہ انچو گوشاں، ہما وڑ کنے، ہما وڑ بی۔ آؤ۔ آؤ۔ راست تے وجہ۔ تو وتی واجہ ہمے وڑا کتا، وتی کماشیں پت، مرچی ایشی چا تئی چکا پدا ترا ہمے وڑا کتا۔ آؤ، ما ہمے وڑ کتا چک وتی پت ما بڈا جا تو آورتا مدا دور دا تو شتا پشت ماندا پدا دوبارہ چکو نہ جنا چارے بارے پت زندگی اگا مرتا۔ اللہ پناہ بدیا، اللہ پناہ بدیا۔ توبہ، ما تو پت چشیں چیز نہ واجہ۔ آؤ۔ کہ ما تو پتاں یکی دور بداں۔ آؤ۔ ما و اشکتا تو پری چکاں باز تکلیفی کشتا، مطلب گرم و سرد و ہچے خیال نہ کتا، چونیں وڑیا رودینتا و پالینتگاں۔ آؤ واجہ، من دروگ کتا تکلیفی برداشت کتگاں، سرد و گرم نہ چارتگاں ما۔ ما محنت مزدوری کتا، ڈگاراں کار کتا، مالی کتا، مہلوکات سامان چست کتگ، برتگ و رسینتگاں۔ بلے مرچی منا اے سزا دا، بلے وت میاریگاں۔ آؤ۔ ناکو تو وتی قصہ بجن، شمئے مسئلہ جند چی ایں؟ بلے واجہ، گوشدار قصہ گڑا۔ آؤ۔ قصہ ما کاری قصہ جو ہستے اے وڑا میں قصہ اے وڑا بوتا۔ من سمی ءِ گوما یک جوانیں زندے گوازینگ ءَ اتاں۔ ناگہاں سمی یک نادراہی ءِ آماچ بو۔ ہمے دوران ءَ دلجان آئی ءِ شکم ءِ توکا ات۔ گڑا دلجان ءِ پیداک بوہگاں چہ بعد گڑا ہپتگے، دو ہپتگے کپے ءَ سمی ءَ زندگ ءَ گڑا ہپتگے دو کپ ءَ بعد گڑا سمی ءَ اے امروز یل دات۔ منا ایوک کت ایت، تنہا ءَ تنہا منا یلہ دات ئے۔ گڑا ما دلجان ہمینچو مہر دات، ہمینچو مہر دات تاکہ وتی مات ءِ کمی محسوس نہ بوت۔ بلے ہمے واہگ ئے کت کہ منی چک ءَ ٹوہیں جوانیں ماسٹرے جوڑ بکن۔ او گریبی منی صد سلام ترا، او گریبی منی صد سلام ترا، چنچو در پادارے تئی زمین سرا، گژن ساڑے نگا تئی بندہ ہدا۔ دلجان ءَ دیر کو، بارے کجا شتو؟ سہبیگی نی شتو وانگ جاہ، تنیگتا گاریں دیر کو۔ باز سنگت ساری ءَ ہمبر شتگ گومانگو۔ ہمارا شتا گپتا۔ تنیگتا گاریں، بارے چہ ٹیم ءَ بیت، یا اللہ تو وت رحم بکن مالک۔ ابا، جوڑے چمپل بزیر، چمپل سستگاں۔ ما چمپل نہ لوٹیں شنکو، ما شر آں چوشی ءَ۔ ما دو کلدار ءَ گریں ءُ کمو لاپ ءَ وریں ءُ کمو جمع کئیں تئی وانگ ءِ سرا۔ تئی وانینیں ءُ یک ٹوہیں جوانیں ماسٹرے جوڑ کنگیں۔ تئی مات ءِ واہگ ہمے بیتگ کہ منی چک ءَ دلجان ءَ یک ٹوہیں ماسٹرے جوڑ بکن۔ ہمے واسطہ زر کمو لاپ ءَ وریں ءُ کمو تئی وانگانی سرا خرچ کنگانیں ما۔ اچھا، اے وڑا گپ جاں۔ ابا، تئی کرا انچو پیسہ است تو مات ءِ واہگ ءَ سرجم بکنے؟ انشاءاللہ، اللہ خیر کن، محنت مزدوری ما کناں، تئی مات ءِ واہگ ءَ انشاءاللہ ما سرجم کن، ترا ٹوہیں ماسٹر جوڑ کناں۔ سلام علیکم۔ ہاں دلجان، حال کن، تو گار ئے؟ من بازار بیتگاں۔ دلجان، نی بریں، بے وہدیں، مدرسہ ٹیم بیت۔ ابا شر وشیں، ما روگا وانگا۔ شر برو، اللہ ءِ میار۔ اللہ۔ انشاءاللہ، بشرط زندگی۔ سمی، انشاءاللہ بشرط زندگی۔ تئی دل ءِ واہگ ءَ ما سرجم کن انشاءاللہ۔ تئی چک ءَ دلجان ءَ ما یک جوانیں ٹوہیں ماسٹرے جوڑ کن انشاءاللہ۔ من ہرچی کنگ پڑی من کناں انشاءاللہ۔ محنت مزدوری کناں۔ باغاں کار کئیں، محنت مزدوری کئیں، حمالی کئیں۔ بلے تئی دل ءِ واہگاں من انشاءاللہ سرجم کناں سمی۔ او سمی، تئی دل ءِ واہگاں من سرجم کناں۔ تو کسانی عمر ءَ تو منا ایوکا یلہ دات شتے۔ سک باز گیر کائے تو منا۔ سک باز کمو انڈا۔ تو منا کیا ایوکا بھی یلہ دات شتے۔ ایوکا تو منا یلہ دات شتے۔ اے دلجان ءِ سجہیں ذمہ داری تو منی سرا داتا ایوکا۔ تو چیا ایوکا منا یلہ دات شتے؟ نہ منا شپ آرام استی، نہ منا روچا آرام استی۔ واہ، چو بے قرار بیتگ سمی۔ تئی پشتا دگہ من سانگ ہم کت نہ کناں۔ چیا کہ من ترا بس دوست بوتا۔ ہو، اڑے وہد پیرے بوتے تو۔ پیریا جتا شمبو ترا۔ تو نوں پیر بوتے بابے۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناکو تو جوڑ وش و برابر ئے، طبیعت وشیں؟ شکریں اللہ ءِ واجہ، برابر الحمدللہ، اللہ پاک ءِ فضل و کرم ایں۔ ما مرچی کار ءِ کرا تئی کرا اتکگاں، بلے تو منی کارا سوار کت کن ئے، اگاں اناں؟ تو ناکو باریں حال کن، وتی کارا بگو، تئی کار چی ایں باریں؟ واجہ، ما اتکگاں مرچی پہ وامے ءَ۔ من گوشاں تو منا راشن وام بدے، چیا کہ ما محنت مزدوری کناں ادا اودا، اور کمو لاپا وریں و کمو جمع کئیں، وتی چک ءِ دلجان ءِ مات ءِ واہگاں سرجم کنگ لوٹاں۔ آئی ماتا گوشتہ، منی چکا دلجانا یک جوانیں ٹوئیں ماسٹرے جوڑ بکن۔ ہمے واسطہ مرچی من کمو تنگ دستاں، تو من چکاں کمو راشن بدے کہ مرچیگیں شپ منی بگوزی، اللہ ترا جزا و خیر بداں۔ ناکو شمبے، تو اتکگے یک مزدورے ئے، پدا تو مزدوری کنے، حمالی کنے، تو گرے زر اور جمع کنگا ئے کہ من وتی چکا دلجانا یک ٹوئیں جوانیں ماسٹرے جوڑ کناں۔ تو کہ زراں چکے سرا خرچ کنے، گڑا منی واماں تو چون دات کنے؟ منا پہل کن واجہ، من ترا وام دات نہ کناں۔ شریں واجہ منی گوزی، اللہ ترا گیشتر بدیاتے۔ او سلامت باتے۔ او منی گوزی واجہ۔ رویں باریں سیٹھ ءِ کرا۔ زاروک ماروکیں مردم پگی۔ شپ ءِ شام شوہاز کن۔ بے وھدیں مگرب بوگانے۔ پچ سیٹھ باریں لوگا اناں۔ چلو باریں حال ءَ گریں سیٹھ ءِ باریں۔ سیٹھ ءِ باریں۔ چہ سیٹھ ءِ لوگ بند ایں۔ سیٹھ کجا شت؟ انوں ہمدا چہ ٹیم ءَ در اتک شت سیٹھ۔ بلے خیر، پرواہ نی، اللہ مالکے، اللہ ءَ گوازینی پدا۔ او، ہمے باریں لوگ ءِ نیمگ ءَ چکر جی پہ دلجان ءَ راہ دئیں گڑا باریں حال ءَ گریں باریں سیٹھ ءَ کئے پدا رندا۔ منی چک، تئی مات ءِ واہگ وَ سرجم بیت، تو ٹوئیں ماسٹرے جوڑ بوت ئے، بلے منی ہم یک واہگے است، اگاں تو سرجم کن ئے۔ ابا جی، تئی واہگ چی؟ من چو، منی واہگ ہمیش انت کہ من ترا سالونکیا بگنداں۔ ابا جان، اے باز وشیں گپے۔ آ من چو، من دلمانگاں ترا سید ءِ زامات بکن، تو گڑا راضی ئے سید ءِ زامات بے؟ آؤ، ابا چی تو گوشے؟ آ، شریں گڑا ما رویں سید ءِ کرا۔ تئی بارہ گپے جنیں گوں گڑا۔ اے ٹنٹرتگیں نان اشکی نشارو۔ او نشارو۔ چی؟ چاہ نی؟ اناں چاہ نی۔ ٹنٹرتگیں نان۔ ما پسے نہ اوں، انسانے اوں۔ شکرا بگر ہمے ٹنٹرتگیں ترا رستگاں، آدگہ پیرین ٹنٹرتگیں اوں نہ رستا۔ شریں منچو، سلامت بات ئے۔ انوگیں نشارانی حال ایں، ہچ ناکو ءَ جست نہ کناں۔ ناکو ءَ نانے داتا، آ ٹنٹرتگیں نان ناکو ءَ داتگ انت۔ پدا ہمے وڑ و نہ کن۔ بلے خیر، من گوزے چی کنیں؟ بجاں توکا، اجے لوگ چہ توکا ڈونڈا کتگ، تہ مردمے بیتی، مردمے کجا بنا دینی۔ بجاں، بجاں، پلی مرچی دل جان کہ تئی جنڈیاں بندائینی، او ترا مرچی من سیدھا کنائینی۔ دل جان، برو وتی پتا لوگاں چہ کش۔ ایشاں مارا ذلیل کتگ وئی کتا۔ سجیں روچ جنت توک پتری۔ سجیں لوگ گئے تو چہ توکاں چہ۔ شریں۔ من نزانی تو وتی وزدانے برو کشے۔ مردمے مہمانے بیت، من نزانی من کجا بنا دینی۔ روتے چلا وتی ورگاں زوری، کیت ہمدا منی کمرہ نندی تو وتی ورگاں وا۔ پت کماش ایں، پتا ما چون بکن، پتا کوا ببریں؟ ما چو اسکول ءَ کائیں شمئے مجلس شروع ایں۔ انچو ما اسکول ءَ کائیں شمئے بازار لگتا۔ بازار ءَ منا بلاہیں ٹوہے عزتے ہستیں۔ لوگ ءَ کائیں منی عزت کپت شمئے وجہ ءَ۔ ایشی ءَ منا بزگ کتگ و اے کتگ، ایشی ءَ کش بر ادا چہ لوگ ءَ چہ کش ادا۔ من ترا گوں تو عشق کتگ وزن وڑے بکن برے۔ دلجان، برو وتی پتا لوگ ءَ چہ کش۔ ابا تو ادا بنند، من انگو رواں لگی کائیں گدا۔ شرے من چو، تو برو بلگ ءُ بیا، ما ہمدا تئی ودارا نشتگاں گڑا۔ شرے کہ ابا چہ من جان چٹے۔ نوں ہمے وڑا منا آورت ءُ ہمدا دور داتے، پشتے مان دات ءُ شو۔ مشکل نہیں ناکو، تو برے منی گوما، من تئی خدمت ءَ کئیں، مشکل نہیں، تو گوں منا بیا گوں، برے رویں۔ اناں من چو، من ترا تکلیف نہ کئیں، تئی چکانی مات بلکیں پدا کوکار کا، پدا تو منا کشے برے پدا منا دور دیے۔ اناں من ترا دور نہ دی، من لنڈیاں دنیگتا، برے پادا۔ من نیائیں گوں واجہ۔ برے، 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 بسم اللہ کا، برے۔ او، پیریں دور دیگی چیز نہ، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ۔ وبالوالدين إحسانا، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما۔ اللہ رب العالمین فرمائنی، وتی مات و پتانی گوما شریا پیش بیائے، اور اگاں آ وقتے پیریا رستا، پیر بوتا، او دوئیں یا یکے، آہانی دیما ترندیں لہجہ ءَ گپ مجاں، ترندیں انداز ءَ گپ مجاں، بلکیں ہنچو نرم ببو کہ چہ بازیں نرمی ءَ اف تک آوانی دیما مکن۔ او اف، او ابا تو چونیں کارے کو، اف، اف ابا تو چون کو۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ اگش افا کمتریں لفظے ببوتیں، اللہ رب العالمین ہما لفظا را کارمرز کو۔ پرچہ؟ اللہ اکبر۔ کہ امام المرسلین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ زمانگ مبارکیں یک پتے و چکے لوگ ءِ توکا گوتا مڑتگاں۔ چک و پت دوئیں کاہاں فیصلہ ءِ واسطہ امام المرسلین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ دربار مقدسہ۔ نو راہا ہمے پت نعتی جن، بیتی جن، وتی درد دلا، یعنی یک شعر حسابا جنگا ایں۔ اور یک شعرے کہ ترجمہ ہمیشیں کہ اے منی چک، اگر تو چکے نہ بوتے، کم سے کم یک شریں ہمسایگے ببوتینے پر من۔ نو ہمے لفظا را گمے شعرے، گمے اندازا حضرت جبریل علیہ الصلوۃ والسلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دبو چی مردے رسگا پیسرا بو واجہ درسینت ہمے شعرا را۔ وقتی ہمے چک و پت کہ آتاں، رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمائیں، شما راہا کجام شعر جنگا ئے تو پت، پتارے گو، اے پت تو کجام شعرا جنگا ئے تے؟ کجام بیتا جنگا ئے تے؟ آئی گو، آئی ہمے شعر جا، گوش اللہ رسول ترا کئے حال دا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام اے ہمے شعر ہمے حالت ہمراہ سر کو۔ نو ہمے ٹیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکارا گو، اے چک، وتی پتا نارضا نہ کنے کہ تی پتئے دل اللہ رب العالمین کرا عرش ءِ دائے۔ اگہ تو پتار ناراض کو تو اللہ را ہچبر راضی نہ کنے۔ اللہ ہچبر چہ تو راضی نبی آ ٹیما کہ تو وتی پتا ناراض کنے۔ کونیں واقعی، کونیں قصہ ای، صداں سال پیسرے گی، ما ایش کونی ای خاطر گوشی، یعنی ہر کسر معلوم ہے، کونی وجہ ہر کسر معلوم ہے۔ یک پتے و ننکیں چکی، اے نشتگاں۔ چک 2 سال، 3 سال عمرائیں۔ پت ہوں نشتا۔ ہمے چک گوشگائیں، ابا، آ چی چک گوشگا، پت گوشگا ایں، من کولیگ و ندر باتاں تئی دپے، آ کلاگی غرابی۔ پدا چکا دوبر جست کو، ابا چی یے؟ پدا چک پتا دوبارہ اتر دعائے دات و دوبارہ جوابے دات۔ پتے ذہن توکا ات کہ اے منا بار بار جست کنگا ایں، ما ہمے واقعہ قلم بند کنیں بلکیں۔ پتا ہمے واقعہ را ہوبو ہمے لکھے، چکا 100 برا جست کو کہ ابا آ چی یے؟ ہرچ برا پتا نوکیں اندازے گوں پیار، گوں محبت، دوستی اندازا چکا را جوابے دا۔ خیر، زمانگ وتی وڑا روان ایں کہ چک 30 سال عمرا رسے، پت ہوں نوں کماش و پیر و بڈا ایں۔ یک روچے پتا وتی کاگد ماگدانا سرینتا، تہ گندگے او پلان تاریخا، پلان روچا اے چک 2 سال عمرا بوتا، اے وڑا ہما واقعہ درا دیما۔ کاگد زرت و چو پتات کو، آتک وتی چکا ادا نشت۔ گوشی ابا، پت گوشگا نوں چکا را۔ گوشی ابا، آ چی؟ گوکی نیمگا اشارہ کنگا ایں۔ چکا گو، منی پت، آ گوکی۔ کموکے ملنٹی رند پتا گو، ابا چی؟ گوشی یا اللہ خیر ابا، تو نہ سمجھے من ترا گوشگوں گوکی۔ اللہ، اللہ اکبر، اے چونی گپی؟ پتا پدا رندا جست کو، کموکے رند، ابا چی؟ گوشی یا اللہ خیر، منی پت دماغ برابر نہ، تو گنوکے سارے، من گوشگاں گوکی تو سرپد بوگا نہ ئے۔ چارمی برا پدا پتا جست کو، گوشی منی چکا چی؟ گوشی چپ، چپ، چوشیں پلان ہبر دا زا و بد کو۔ گوشی اے چونی وڑی ترا گون داستانے؟ گوکا نہ زانے پیری مرد چونی گپ جنگے؟ پتا زو ہمے کاغذ چو گوشی ابا، تو چارمی برا منا زا و بد و بددعا لگتے۔ من 100 برا، ہر برا کہ تو منا جست کرتا، من پیاری اندازا گون تو گپ جتا۔ اے پت ہے، اے وڑیں پت، نو ایشرا گوشن پت، پت اے وڑ مہربان بی۔ دنیا ءِ توکا لہتیں نعمت کہ آہانا بدل نے۔ چما نعمتاں یکے پت ایں۔ اگاں خدا نخواستہ جن مری یا جن یلا کت تو دگہ جنے گرے، چک مری تو روئے دگہ چکے گرے، بلے پت شما لہتیں نعمتاں کہ آ نعمت اگاں یک برے چہ تو شت دوبارہ کدی ترا نہ رسی۔ اللہ تعالی عمل کنگ ءِ توفیق ءَ۔